نبي جي محبت رکڻ وارو اسين سني آهيون سني اسان جو الله سان پيار آهي آواز نه آيو الله سان الله سان پيار رسول الله سان صديق اڪبر سان سهڻي عمر سان عثمان غني سان حضرت علي سان امام حسن سان امام حسين سان امام زين العابدين امام باقر امام جعفر امام تقي امام نقي موسيٰ رضا علي رضا حسن عسڪري امام مهدي سان به پيار آ پيرن جي پير دلبر دستگير سان به پيار آ. جي دستگير. قلندر سان به پيار آ ڀٽائي سان به پيار آ داتا سان به پيار آ ٻئي هٿ مٿي کڻي چئو قمبر واري سائين سان به پيار آ. اهو ته محبوب آ اسان جو حق. شان وارو سيد. بيشڪ. زيارت ڪئي ٿي. تنهنجي اکين تان مان گهور وڃان. اي هي خدا ٿو ڄاڻي. پنهنجا ته پنهنجا پر پراوا به مڃيندا آهن. توهان جو شهر آ رانوتي. ائين سامهون ميڻا وري هيئن اڳتي وڃ ڪهڙو شهر ايندو؟ نئون ٺارو پرتي ٿي ويو. ريس بمبي خان جو ڳوٺ ڏٺو اٿو؟ ريس بمبي خان جي ڳوٺ ۾ چار پنج ماڻهو گفتگو پيا ڪن پيا. ادو بخشل چانڊيو نعت خان کان وڃي پڇجو. چار پنج ڄڻا گفتگو پيا ڪن پيا. ان ۾ ڪجهه سني ها، ڪجهه وهابي ها. گفتگو ٿا ڪن پيا. ڳالهه ڪندي ڪندي منهنجي مرشد ڪريم قمبر واري سائين جي ڳالهه نڪتي آ ته انهن مان هڪڙي ديوبندي وهابي چوڻ لڳو، ان سيد کي گهٽ وڌ نه ڳالهائجو. چيائين، ڇو؟ ڦري ويو آن؟ چيائين، ڦريو ناهيان، پر ان قمبر واري جي ڪرامت اکين سان ڏٺي اٿم. جي منهنجا سائين جي. ڪڏهن بخشل چانڊيو نعت ڪانه ملئي ته پڇا ڪجانس. ها، هيڏي توجه ڪر، چئي ڇا ڏٺوسين؟ چئي ٿو مرزا قليچ بيگ جي شهر ۾ جنازي نماز ۾ اسان پهتاسين، جنازو ٻاهر کڄي آيو، آفيسر آ، انهن جو بابو وفات ڪري ويو هو، وڏا وڏا آفيسر، وڏا وڏا عالم ان جنازي ۾ ها، مولانا ٻير واري جو استاد قاسمي صاحب اهو به جنازي ۾ موجود هو، چئي جنازو کڄي آيو، انهن جي پٽن چيو ته جنازو ڪونه پڙهائينداسين، چئي ڇو؟ چئي بابي مرڻ کان اڳ ۾ وصيت ڪئي. ته منهنجو جنازو منهنجي مرشد کان پڙهائجو. چيس مرشد ڪهڙو آ؟ چيائين سيد آ. سي بابا ٻڌاء ته سهي. ٽيليفون ڪيائونس. چئي ٿو ٻڌائڻ جي ضرورت ڪانهي منهنجو مرشد آ پاڻ ايندو. سبحان الله صدقو. آئي هائي. هيڏي توجه فرماء. چيس ٻه ٽي منٽ گذريا. ماڻهن چيو يار چريا ته نه ٿيا هو. چريا ته نه ٿيا هو، ڪيئن ايندو؟ نه ٻڌايو اٿوس، نه ٽيليفون ڪئي اٿوس ته ڪيئن ايندو؟ پوء چوڻ لڳا، جي نٿا مڙو ته جن وڃي وضو ڪري اچو. چي وضو ڪري اڃا پهتا ئي مس، صفون سڌيون ڪيائون. اڃا مصلي تي ڪنهن کي مقرر ئي ڪونه ٿا ڪن ته ڪير پڙهائي. ايئن اڃا صف سڌي ئي مس ٿي ته قمبر واري سائين جي گاڏي پهچي وئي. الله! سائين جو آيا، هيڏي ٻڌ، سائين جو آيا. جي سهڻا جي. سائين جو آيا ته ماڻهو ملڻ لڳا ته منهنجي مرشدن فرمايو ته ملو نه، اسان جنازو پڙهڻ آيا آهيون. الله. چيائين سائين ڪير آهيو؟ چيائين سيد آهيان. سائين ڪنهن ٻڌايو؟ فرماء ان ڳالهه کي ڇڏيو مان ٿو توهان کي ٻڌايان حديث ڇا ٿي چئي اتقو فراست المومن فانه ينظر بنور الله مؤمن جي فراست کان ڊڄو الله جي نور سان پوري ڪائنات کي ڏسندو آهي. هڪ حديث هڪ حديث ٻي حديث ۾ هيئن ٿو اچي پيو حديث قدسي ۾ فڪنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله الذي يمشي بها ولئن سألني لأعطينه الله ٿو چئي جيڪي منهنجا دوست هوندا آهن مان رب انهن سان پيار ڪندو آهيان فڪنت سمعه الذي يسمع به مان رب انهن جي ڪنن ۾ طاقت وجهندو آهيان دنيا جا آواز پنهنجي درگاهه تي ٻڌندا آهن. وبصره الذي يبصر به ڪائنات کي انهن جي اکين ۾ مان خدا طاقت وجهندو آهيان ڪائنات کان ويٺي ويٺي ڏسندا آهن يده التي يبطش بها هٿ ڊگهو ڪندا آهن ته ڪم ٺاهي ڇڏيندا آهن. رجله الذي يمشي بها انهن جي پيرن ۾ طاقت وجهندو آهي، وکون کڻندا آهن ته زمين کٽي ويندي آهي. ولئن سألني لأوتينه پوء الله ٿو چئي جيئن مان کي چوندا آهن تيئن مان ڪري ڏيندو آهيان. صدقو. هيڏي توجه فرما، سائين جن مصلي تي بيٺا، جنازو نماز پڙهايائون. ٻه منٽ مون ڏي توجه ڪر. منهنجا مرشد ڪريم قمبر وارا سائين اسٽيج تي ويٺا ها. اها ڪرامت مان سائين جي بيان ڪئي، نالا کنيم ماڻهن جا نالا. فلاڻي فلاڻي ٻڌائي، فلاڻي فلاڻي کي ٻڌائي، فلاڻو فلاڻي کي، سڀ. ته سائين جن ماڏي منهن ڪري سڏ ڪيو. مان جيئن ويجهو ويس، سائين فرمايو، ڪنهن تو سان ڳالهه ڪئي؟ مان چيو، سائين فلاڻي ماڻهو، فلاڻي فلاڻي کان پڇو، فلاڻي فلاڻي کان. ته منهنجا مرشد ڪريم قمبر وارا سائين پيا فرمائن ته سچي ڳالهه آ پر پٽ جنهن ڏينهن اهو وفات ڪري ويو هو، اسان. درگاهه قمبر شريف نه آسي، اسان اوستي محمد ۾ آسي، خبر ڪانه پئي ته ڪيئن مرزا قليچ بيگ جي شهر ۾ پهتاسين. الله صدقو سبحان الله. آواز نه آيو. قال الذي عنده علم من الڪتاب. صدقو صدقو. متان ڪنهن کي دماغ ۾ ڦيري هجي. قرآن ڇا ٿو چئي؟ حضرت سليمان عليه السلام جو غلام آصف بن برخيا قال الذي عنده علم من الڪتاب جيڪي ڪتاب جو علم رکڻ وارو هو هيئن چوي ٿو ته سائين موڪل ڏي ته اهو ٽن مهينن جي پنڌ وارو تخت 80 لنگ ڊگهو، 40 لنگ ويڪرو، سائين مان کڻي اچان پر ومن يرتد اليک طرفک، اک بند ڪري پٽي ڏي، تخت آڏو حاضر ڪندس. سليمان عليه السلام جو غلام نه چريو آ نه هٿ چوريو ٿئي، اري ومن يرتد اليک طرفک، اک کولي پٽيئين، تخت آڏو ڏٺئين. صدقه. اي سليمان عليه السلام جي غلام جي طاقت آ چٻ، منهنجي محمد جي غلامن جو ڇا شان هوندو. جي جي سبحان الله. چئو سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. تنهنجي ڪري دوستو ڇنڇر آچر سومر اڱارو اربع خميس پنهنجي ڪمن سان هج، جمعو وڃي حسين آباد پڙھ. سيد سهڻي جو ديدار ڪر ته ٻئي جهان ٺهي وڃني، هي ذات ئي اهڙي آ، ڇو ته امامت ان ڪي گهر ڪي هي، شجاعت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي، گنهگارو نه گهٻرائو، عدالت ان ڪي گهر ڪي هي، اري برون ڪو بخشوا لينا، يي عادت ان ڪي گهر ڪي هي، قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم بيمارن کي شفا، بي اولادن کي صالح اولاد، بي روزگارن کي روزگار، بي نمازن کي نماز پڙهڻ جي توفيق ڏاڍيان چئو آمين. آمين. مولاء ڪريم محبوب جي واسطي جيڪي آيا جيڪي نه آيا سڀني کي عشق نبي سان آباد فرما محبت رسول سان آباد فرما ساري ڳوٺ وارن جي مٿان رحمت جو نزول فرما منهنجا مولا محبوب جي واسطي هن جماعت جا ٻيڙا پار فرما، جماعت جون نيڪ تمنائون پوريون فرما، اسان جا صغيرا ڪبيرا گناهه معاف ڪر، ڪيل خطائن جي معافي ڏي، يا الله هڪڙو عرض ته مڃ. الله الله. اي هي او الله پنهنجو نبي ميڙ ٿي، او الله صحابه ڪرام ميڙ ٿي، سيده سيده طيبه طاهره اما فاطمه زهرا جي چادر ميڙ ٿي، الله ٻيو نه ٿا گهرون اسان سڀني کي جلد مديني جي حاضري نصيب فرما. آمين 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 سائين آمين جي مدينه جي مدينه جي مدينه. او منهنجا مولا ڪير ٿي پڇڻ وارو. اسان جي گناهن کي نه ڏس الله. آمين آمين. اسان جي خطائن کي نه ڏس منهنجا رب، اسان جي غلطين کي نه ڏس منهنجا الله، محبوب جي واسطي اسان سڀني کي جلد مديني جي حاضري نصيب فرما، آمين. ڪعبة الله جو طواف نصيب فرما. آمين. جماعت حق اهل سنت کي آباد فرما، جنهن دوستن ڪوشش ڪري هي محفل سجائي آ ان جي مال ۾ ملڪت رزق روزي ۾ برڪتون فرما، عزت آبرو ۾ برڪتون فرما، منهنجا سائين راضي ٿي. آمين. او رب راضي ٿي. آمين منهنجا سائين آمين. راضي ٿي اسان سان وڃو سائين. او منهنجا رب اسان سان راضي ٿي پنهنجو حبيب ميڙ ٿي الله اسان جي گناهن جي ڪري اسان کي پنهنجي پڪڙ کان بچاء. آمين. آمين. پنهنجي عذاب کان بچاء الله هيترو ٽيم ڍڪيو ٿي اڳتي به توکي پارت آ. آمين. او منهنجا مولا ڪير ٿي پڇڻ وارو نه ڪو تنهنجو مشير آ نه ڪو وزير آ نه ڪو صلاحڪار ٿي الله تون بي نياز ذات آ. او منهنجا پيارا نبي او منهنجا سهڻا نبي او منهنجا دلبر نبي اي تنهنجا امتي پري پري کان پڌڙا ڪري آيا آهن ويچارا غريب ڪي پيادل ڪي اسڪوٽرن تي ڪي سائيڪلن تي منهنجا سائين انهن غريبن جا اهي پنڌ قبول فرما منهنجو چوڻ جماعت جو ٻڌڻ قبول فرما اسان سڀني سان راضي ٿي الله دنيا ۽ زميني آسمانن جي مصيبتن کان بچاء پنهنجي ڏمر کان بچاء منهنجا سائين او پيارا نبي او سهڻا نبي دلبر نبي نظر ڪرم جي فرما او منهنجا محبوب هيڏي ته نظر ڪر. او سائين هيڏي ته نظر ڪري تنهنجا غلام هي تنهنجا عاشق هي تنهنجا پروانا هٿ کنيون بيٺا ٿي توکي سڏن ٿا پيا منهنجا سائين. آمين الله آمين الله آمين. يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا انني في بحر غم مغرق خرجتي سهل لنا اشڪالنا. آمين. ڪرم ٿئي اللهم حافظنا وانت خير الحافظين اللهم حافظنا وانت خير الحافظين اللهم ارزقنا وانت آمين. اللهم اعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم المنافقين فانصرنا على القوم الحاسدين. ڪرم ٿئي يا الله سڀ چئو يا الله ڏاڍيان پنهنجي رب کي ياد ڪر يا الله يا الله يا رحمان يا رحيم يا ڪريم يا عزيز يا غفار يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. پنهنجي رضا پنهنجي حبيب جي رضا عطا ڪر الله منهنجي مرشد کي ڪامل صحت عطا فرما خضري حياتي عطا فرما سائين جي ٻچڙن جو خير حويلي پاڪ جو خير منهنجا سائين ڪرم ٿئي سائين ننڍڙن سائين جيڪي ننڍڙا آهن انهن جو به خير فرما سائين گل مشال ننڍڙو سائين حبيب سائين ڪرم ٿئي منهنجا سائين مهرباني ٿئي مهرباني ٿئي استجب دعائي بحق محمد صلي الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار قنا عذاب الحشر قنا عذاب القبر قنا عذاب سڪرات الموت والميزان وادخل الجنة مع الابرار يا عزيز يا غفار يا رب العالمين يا الله جيڪي به هن جهان کي ڇڏيان جي قبرن تي رحمت جو نزول آمين. هي جيڪي سامهون مقام ۾ تنهنجا بندا اسان کي به وڃڻو آهي. هي تنهنجا بندا جيڪي قبرن ۾ ستا پيا انهن جي مٿان رحمت جو نزول فرما انهن جي مغفرت فرما انهن جي مٿان قبر جو عذاب دور فرما منهنجا سائين ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا محمد واله وصحابه اجمعين. ابا هڪڙو عرض ڪندس مڃيندؤ؟ پئسا ڪونه گهرندس. هڪڙو عرض ڪندس. عرض هي آ ته نماز سومهڻي جي نه پڙهي آ. صلات و سلام ٿيندو به هڪڙو مصرعو آذان ڏينداسين ۽ جيڪي پڙهندا هئو ته اهي ته هونئن ئي پڙهندؤ، جيڪي نه پڙهندا هئو نه اهي به اڄ وضو ڪري پڙهو معنيٰ رب ان نماز جي صدقي اسان سان راضي ٿي پئي. اتو صلات سلام ٿيندو ۽ پوء نماز. مصطفيٰ.